يا شباب اليوم جايب لكم اسماء متشابهة بين بروهي محمد سني والرند بلوچ. خلوكم معايا. جاهزين يا شباب؟ جاهز يا تركي؟ جاهز يا يوسف؟ جاهزين. طيب نبدا من عند يوسف. يوسف، القرد ايش تسمونه بالبروهي؟ بولو. بولو. وانت يا تركي؟ باولو. نفس الشيء. حلوين. طيب الفار ايش تسمونه بالبروهي؟ مشك. وانت يا تركي؟ مشك. نفس الشيء، مشك. طيب عندك الديك ايش تسمونه بالبروهي؟ بانجو. وانت يا تركي؟ بانجو. حلوين. طيب السمك ايش تسمونه بالبروهي؟ متشي. متشي. وانت يا تركي؟ متشي. طيب الدجاج ايش تسمونه بالبروهي؟ كوكر. كوكر. وانت يا تركي الدجاج تسمونه بالبلوشي؟ كوكر. كوكر ولا مرقي؟ كوكر. هذا هو التشابه كان بين البروهي والبلوش. لا يجي واحد يقول لي البروهي مو بلوش، ترى كلنا بلوش. لا تنسى اشتراك وتعليق في قناتنا. بكره ان شاء الله موعدنا بكره.